امام الانبياء جي زيارت، نوراني چهري مبارڪ جو ديدار نصيب ٿو ٿئي. صدقو وڃان مان صديق سائين جي شان تون، قربان وڃان مان عمر سائين جي مان تون، صدقو وڃان مان عثمان غني جي شان تون، جيڪي امام حسن حسين جي دروازي جا پاڌوڙي ها، جن کي ادب تميز ۽ عزت جي نظام سان ڏسي ماکين جا شربت پياريا. عزيزو اسان ڪيئن انهن جي عزت ڪيون، جن جي ابوبڪر صديق پاڻ عزت ڪئي. اسان انهن امام حسن حسين جو ڪيئن به مان ڪيون، جنهن جي شهيد عمر فاروق پاڻ عزت ڪئي. اسان ڪيئن نه اهڙي امام حسن حسين جي عزت ڪيون، جنهن جي قرآن پڙهڻ، قرآن پڙهندي شهادت حاصل ڪرڻ واري عثمان غني عزت ڪئي. صدقو وڃان مان انهيء گهڙيء تون، جنهن گهڙيء ۾ بعض خلاف کي ڇڏي عثمان غني حضرت علي سائين جي دروازي تي صرف امام حسن حسين سائين رضي الله تعالٰي عنهما جي زيارت لاء ايندا ها. قربان وڃان مان انهيء گهڙيء تون، جنهن گهڙيء حضرت عمر فاروق بادشاهي محلات وڙهي ڪري امام حسن حسين جي هيرن جي رنگ هيرن جي زيارت لاء علي سائين جي دروازي تي اچي حاضر ٿيندا. صدقو وڃان مان انهيء گهڙيء تون، جنهن گهڙيء ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جهڙو امام الانبياء جو سهرو، سفر ۽ حضر جو رفيق، منهنجي مٺي محمد جي دوستن امام حسن حسين جي زيارت ۽ ديدار لاء اچي دروازي تي حاضر ٿيندو هو، جن کي ٻنهي ڀائن وڏي عزت ڏني، جن کي حضرت علي سائين ماکيء جا شربت پياريا ۽ حضرت ابوبڪر سائين، حضرت عمر سائين، حضرت عثمان سائين فرمائيندا ها، اسان جي بقيه زندگيء جي گهرن جي خوشي امام حسن حسين جي زيارت ۽ ديدار. اهي هڪ ٻئي جا عاشق ۽ پروانا ها، اهي پاڻ ۾ کير کنڊ ها، جن کي پاڻ حضرت علي رضي الله تعالٰي عنه امامت تي بيهاريو. فرمائي ٿو والذين معه محمد رسول الله. سڀئي جو پيارو محمد ڪريم الله جو سچو رسول آهي ۽ سڀئي چئو ته اهو آخري رسول آهي. وري قيامت تائين ڪو نبي ناهي اچڻو. اسان ڪنهن کي به نبي سائين کان بعد وري نبي ڪري نه مڃينداسين. اتحاد پيدا ڪيو، فرقاواري ڇڏي وڃو. سڀ منهنجي رسول جا امتي هو، نيڪوڪار به ته گنهگار به. هڪ ٻئي جي لاء ڀلائي ۽ هدايت جون دعائون هو. قرآن مجيد ۾ الله سائين توهان کي فرمايو، نبي سائين به پاڻ فرمايو، قل للذين آمنوا ڪن ڏئي ٻڌو. وڏي آواز سان چئو سبحان الله. فرمايو، قل للذين آمنوا يغفروا للذين لا يرجون ايام الله. اي منهنجا پيارا رسول، اي منهنجا پيارا محمد ڪريم، اي منهنجي نورن جا سردار، اي منهنجي نارن جا سردار، اي منهنجي سهڻن جا سردار، اي منهنجي سکين جا سردار، تون پاڻ پنهنجي ايمان وارن کي چئو ته غير ايمان وارن لاء مان دعائون گهرم ته مان غير ايمان وارن کي به ايمان ڏيان. تون پنهنجي نمازين کي فرماء ته بي نمازين لاء دعائون گهرم ته مان تنهنجي نمازين جون دعائون قبول ڪري تنهنجا امتي بي نمازي به نمازي بڻائي ڏيان. اي منهنجا پيارا رسول! پنهنجي عاشقن پروانن، ڏاڙهي سهاري رکائڻ وارن کي. ته نبي سائين جا عاشق سڀئي آهن پر وڏا عاشق آهن اهي جيڪي ههڙي دور ۾ چهري کي ڏاڙهي سان سينگارين. ته واهه جي حضور جا عاشق آهن. ڏاڙهي رکائڻ جبل تي چڙهڻ جي برابر آهي. بنا ڏاڪڻ جي آسمان تي. آسمان تي چڙهڻ جون سچا ماڻهو ڏيندو هو پر ڏاڙهي رکائي نه سگهندو. ڏاڙهي اهو ئي رکائيندو. جنهن کي نبي سين صلي الله عليه وسلم جو عشق هوندو، نبي سين سان محبت هوندي ۽ جنهن کان رب راضي ٿيندو، ان جي چهري کان چهري کي امام الانبياء جي سهڻي چهري واري سنت سان سينگاريندو. اها ته الله جي رضا جي نشاني. الله تعاليٰ فرمايو، قل ان ڪنتم تحبون الله. مثال لفظ ٻڌو، ٻڌو ته لفظ مبارڪ. قل ان ڪنتم تحبون الله. فاتبعوني فاتبعوني او منهنجا پيارا سڄڻ جيڪي مان کي راضي ڪرڻ ٿا گهرن، سڏ ڪري چوين تو جهڙي صورت رکائڻ ته مان راضي ٿي پوان. تنهنجي سنت جو قدر ڪن ته مان رٺل پرتي جنتي ڪري ڇڏيان. نور تنهنجي چهري ۾، سنت تنهنجي منهن مبارڪ ۾، شريعت وارو مالڪ تون آن. واهه منهنجا رسول، ٺاهي وري ٺاهيومانء، سينگاري وري سينگاريومانء، مان يوسف به سهڻو ڪيو، مان عيسيٰ به سهڻو ٺاهيو، مان موسيٰ به سهڻو ٺاهيو، مان آدم به سهڻو ٺاهيو، مان ابراهيم به سهڻو ٺاهيو، مان هڪڙو 24,000 نبي به سهڻا ڪيم، پر دنيا جي سهڻن جو سردار تو آمنه جي لال مڪي جي يتيم کي ڪيو. مان ملائڪ به سهڻا ڪيم، واهه جو ملائڪ نور مون ٺاهيم، ورائي سهڻو سونهن، ورائي ڏني مان، پر دنيا جي سهڻن جو سردار تو آمنه جي لال مٺي نالي واري محمد کي بڻايم. لقد خلقنا الانسان في احسن تقويم. جهڙو مان توکي ڪيم سهڻن جو سردار. جهڙو مان ڪيو توکي بهادرن جو سردار. هن ۾ پاور هن، هن ۾ ڪرمت هن، هن قرآن شريف ۾ ڪرامتون هن. وڏي آواز سان اوريان پيان، ٿريء جو ته بيٺ ويٺ بيٺ به بيهي سگهن. ٿريء جو ثواب ٿيندو. مون کي تمام گهڻن جلسن تي وڃڻو آ، جلدي مان بس ڪرڻ وارو آهيان. آخري گهڙيون سوريء جي ته به بيٺ به ڏئي سگهن. وڏو ثواب ٿيندو ۽ سوا شريڪ ڪرو. شادي جي چئو ته رب جي رحمت ٿئيو. اهي ڳالهيون ٻڌڻ جي به هن، وڏي ڪم جون هن، قبر ۾ ڪم ايندؤ، قيامت ۾ ڪم ايندؤ، جنت ۾ وڃڻ جو ذريعو هيء توهان جي گهڙي بڻبي. مبارڪ هجي ڪکراڻي قوم کي جو الله تعاليٰ ڪکراڻي قوم جي ڪنهن پاسي تي راضي ٿيو جو منهنجي ٻانهي جي صدقي اهڙو ککراڻي جي ڳوٺ تي الله سائين پنهنجي رحمت جو جو شڪ جڙائي ڇڏيو. اڄ واهه جو ککراڻي قوم جي پذيرائي ٿي هن قرآن جي جلسي جي صدقي. خدا جي ذات جو قسم آ دنيا ۾ محفلون گهڻيون هونديون آهن ڪنهن محفل جو مور مير صاحب هوندو ڪنهن محفل جو مور وزير صاحب هوندو. ڪنهن محفل جو مور سردار صاحب هوندو، ڪنهن محفل جو مور جناب اعليٰ هوندو، ڪنهن محفل جو مور اهو جو ڪامورو هوندو، پر مبارڪ انهن کي جيڪي اهڙي محفل ۾ اچن جنهن جي محفل جو مور هي قرآن هجي. صدقو وڃان مان توهان جي سسراڻي قوم کي، واهه جو ڪريم توهان تي ڪرم ڪيو الائي ڪاٿون راضي ٿيو. قربان وڃان مان سکراڻي قوم تون. واهه جو ٻاجهاري توهان تي ٻاجهه ڪئي الائي ڪاٿئون رحمت جو ڏينهن وسائي صدقو وڃان مان توهان جي ککراڻي قوم مهاجر ۾ ٻيو ڪاروبار سکان جو واهه جو ڪريم ڪرم ڪيو رحيم رحم ڪيو ٻاجهاري ٻاجهه ڪئي اڄ رحمت واري قرآن جي صدقو هن واصل جي شهر ۾ رحمت جو سپنو آهي. جن قومن کي رب عزت عطا فرمائيندو آهي، انهن قومن ۾ عالم پيدا ڪندو آهي، حافظ پيدا ڪندو آهي، قاري پيدا ڪندو آهي، اهڙي قرآن جي جلسن ڪرائڻ جي لاء انهي قومن ۾ مجاهد پيدا ڪندو آهي. پڙهو ٻڌندا اسان سراسري سهڻي سائين جو سراسري پڙهو اللهم صل علي سيدنا محمد وعلي آله واصحابه وبارڪ وسلم. دوستو! توجه سان ٻڌو، هيء گهڙي قيمتي آ، نجات جو ذريعو هيء گهڙي آ، عزت جو ذريعو هيء گهڙي آ، رحمت جو ذريعو هيء گهڙي آ، برڪت جو ذريعو هيء گهڙي آ، وري اوهان اسان جو امام الانبياء جي شفاعت جو ذريعو هيء گهڙي ۽ هي ٽائيم آ، وري اوهان اسان جو رب رحمان جي ديدار جو ذريعو هي ٽائيم بڻبو، جنت جي وڃڻ جو ذريعو هيء گهڙي بڻبي. مھرباني ڪيو سنجيدگي سان ٻڌو ۽ سمجهو ته مان ڇا ٿو عرض ڪيان. مان ڪو حڪمران نه آهيان جو توهان تي ڪو مسئلو مسلط ٿيڻ اچان. مان ڪو سفير ۽ فقير نه آهيان ته توهان کان ڪجهه پنڻ ۽ گهرڻ اچان. مان توهان کي توهان جي خدمت ۾ الله ڄاڻي ٿو هن پوري جماعت لاء. ۽ هن علائقي وارن جي لاء، ابن اوڍي جي لاء، علي خان وارن جي لاء، هيڏانهن هوڏانهن وارن جي لاء ۽ هن واصل وارن جي لاء ۽ معروف حق ٻوڏ وارن جي لاء ۽ گرد و نواح وارن جي لاء الله سائين کان دعائون گهرڻ لاء هليو. دعائون گهرڻ آيو ته مان توهان جي سامهون پنهنجي رب کي اعلان ڪيان، عرض ڪيان، مان رحمت ۽ برڪت وارو قرآن مجيد الله کي پيش ڪيان. مان پنهنجي وچ ۾ گهارو ڪري الله کي عرض ڪيان ته اسان سڀني تي رحم ڪري، سڀني جون جهوليون رحمت سان ڀري، سڀني جون غلطيون ۽ گناهه معاف ڪري، سڀني کي الله سائين جنت جو لائق ڪري، سڀني کي امام الانبياء جي شفاعت نصيب ڪري، سڀني کي قيامت ڏينهن گهرائي پنهنجو ديدار ۽ زيارت ڪرائي. انهي سڏ جي لائق ڪري جنهن کي سڏ ٿيندو. يا ايتها النفس المطمئنه. وزير جي وڃڻ وقت ملاقات وقت بادشاهه جي ملاقات وقت سمڪ ڪبي آهي. توهان کي به الله مٺي جي زيارت لاء رسول مٺي جي زيارت لاء سمڪ ڪرڻ گهرجي ڪنھن نه؟ اسان سمڪ ڪرائڻ آيا آهيون. سمرو الله سائين جي زيارت توهان کي ٿيندي. سمرو مٺي مولود جي ملاقات ۽ زيارت توهان کي ٿيندي. سبق ڪيو توهان کي شهداء ڪربلا، شهداء احد، امير حمزي سائين رضي الله تعالٰي عنه جهڙي جوان جي، امام حسين جهڙي هيري ۽ لال جي توهان کي زيارت ٿيندي. سمرو سمرو توهان کي سيدنا عبدالقادر جيلاني قطب رباني جهڙي ولي جي زيارت ۽ ملاقات ٿيندي. سنگت ڪرائڻ آيا آهيون. خبر پئي آ نه اهڙن ڀلارن جي ديدار ڪرڻ لاء ڪهڙا پياسا هو. توهان بنا نالي جي ڪٿي آ جيڪو شوق نه ٿيو زيارت جو. نعري تڪبير نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه شان اهل بيت شان قرآن شان اولياء الله. هڪڙيء ئي زيارت ۾ الله سين غمگينن جا غم الله انتظار ڪرڻ وارن جا انتظار پورا ڪري. فرمائي ٿو، يا ايتها النفس المطمئنه ارجعي الي ربک راضية مرضية فادخلي في عبادي. ڪاڏي وڃان؟ اي منهنجا نبي عليه السلام، اي منهنجا رسول، اي منهنجا پيغمبر، اي منهنجا پيارا عابد ۽ زاهد، اي منهنجا شهيد، اي منهنجا امام، اي منهنجي رسول مٺي جا اصحاب، اي دنيا جا ولي قطب غوث، راقم الجان وارا، فادخلي في عبادي وادخلي جنتي. هڪڙو اندر سندن منهنجون سون جون ماڙيون جنت واريون هيٺ ويهو بنا موڪل جي توهان کي اجازت آ گهرو ته ڪئي نه. باس مٿي حڪم وٺو. دنيا ۾ ايمان جي ضرورت آ. دنيا ۾ عمل صالح جي ضرورت آ. اصحاب ڪهف وارن جو ايمان ڪامل هو. اهل صالح ها، روزي نماز جا پابند ها، ڪوئي يا پروانا ها. نهاريو ته ٻئي هيڏانهن ٻاهريان هوريان پريان هيڪر نڪتل. الله جي ذات جو قسم آ، ساڍن چئن ورقن تي هن قرآن شريف ۾ اصحاب ڪهف جي شان ۾ رب سورة ڪهف نازل ڪئي. آهي ڪي نه ڪانه؟ پندرهن سپاري جي پڇڙي. ۽ سورهين سپاري جي ڪنهن جي شان ۾؟ اصحاب اخدود جي نيڪي، ايمان ڪامل جي ڪري ۽ عمل صالح جي ڪري. اسان 45 سال قرآن شريف پڙهايو آ، 45 سال قرآن شريف پڙهيو آ، 45 سال ڪنڊ ڪڙڇ ۾، جبلن ۾، ٿر جي ڀٽن ۾، سمنڊ جي ٻيٽن ۾، قلات، زيارت، خضدار، لورالائي، سوات، پشاور، اڪوڙا ڪٽڪ، لاهور جهڙن بدترين شهرن ۾ جلسا ڪيا، بزرگن جا جلسا ٻڌا، عالمن جا بيان ٻڌا، پر اڄ ڏينهن تائين پتو نه پيو آ ته اصحاب ڪهف يا اصحاب اخدود جو رنگ ڪهڙو هو، ڪپڙا ڪهڙا ها، کاڌو ڪهڙو هو، جايون ڪهڙيون هيون، سواريون ڪهڙيون هيون، امير ها الائي غريب ها. ڀوري رنگ جا الائي سانوري رنگ جا ها، اڄ ڪلهه اڇي رنگ وارا. سانوري رنگ وارن تي ٽونڪا ٿا ڪن. اهي سانوري رنگ وارا ويچارا پنهنجي لڄ لڪائڻ ڪاڻ پڇا ائين چوندا، ڪارا الله کي پيارا، ڪارا الله کي پيارا، ڪارا الله کي پيارا، ڪارا الله کي پيارا. ڇا چوندا؟ ٿورو چمڙي ننڍڙي چٽي هوندي، رباب ڪندو. خبر پئي ته اها چٽي چمڙي ڪنهن نه ڏٺي. جي چٽيء چمڙيء جي ڪري وت مري هان ته منهنجي ڪالي بلال کي منهنجي حضور جا ڀاڪر ۽ چميون نصيب نه ٿين. صدقو وڃان مان سانوري رنگ واري حضرت مار سائين تان. قربان وڃان مان حضرت بلال سائين سانوري رنگ واري تان. جنهن کي امام الانبياء رحمت جا ڀاڪر پائي، رحمت وارن چپن سان چميون ڏئي فرمائيندا، او بلال هيڏي تاب مان تنهنجو جنتي چهرو مبارڪ ڏسان. او ڏاڙهي وارا بلال ٻچي ڏاڙهي وارا هيڏي تاب. اڄ هو مذاق نه ڏس، سڄي مڪي شريف جون گهٽيون ڇڙو تنهنجي زيارت ڪرڻ وارن ملاڪن سان ڀرجي ويون آهن، ماپي نه ٿا سگهن. الائي ڪيترا نوري ملاڪ ستن آسمان مان لهي تو بلال جي زيارت لاء آيا آهن، هيڏي تاب مان تنهنجي ڏاڙهيء تي چمي ته ڏيان، هيڏي تاب مان تنهنجي چپن تي چميون ته ڏيان. هيڏي داما سانوري رنگ واري نرڙ تي ۽ ڳچن تي چميون وڏا مبارڪون جني جو الله جي رحمت ايڏي آ تو تي جو گهمندو ٿو وتين رحمت جو ڏينهن وسندو ٿو وتين. نبي سائين معراج تون موٽيا آهيون تيسين تيسين بلال جي در تي وڃي سڏ ڪيو ٿو بلال هيڏي آ. بلال جو سائين اچي ويا ڇو ڪجهه ڪيو چيائين هيڏي ڪانه آيا آهيون. چپ منهنجا ڏورڙا، رنگ منهنجو سانورو، غريباڻا ڪپڙا، کاٻر جون چڍيون، منهنجي پهراڻ کي ڀاڪر پائي چميون ڏئي فرمايائين، بلال مبارڪان هجن، مان الله جي عرش تي به ويس، ست آسمان به ڏٺم، هڪڙو 24,000 نبين کي نماز به پڙهايم، پر جڏهن مان رب جي ديدار لاء پئي ويس، تنهنجي پيرن جي گهمڻ جو کسڪاٽ دل کڻ پئي اچي جو تون پنهنجي گهرئون نڪري ڪعبي ۾ تهجد جي نماز پڙهندي وڃين، رات واري نماز. مان رب رحمان کان پڇيم ته ڪير آيو آهي مان کان اڳ ۾، جنهن سين ڪنهن کي مجال ئي ناهي جو تو کان اڳ ۾ ڪو هيڏي اچي، اهو تون هڪلو ئي آن جو مان توکي عرش معليٰ تي گهرايو اٿم. سڀني جو سردار تون آن، پر هو تنهنجو بلال نند منهنجا جو آ، منهنجي نماز پڙهندو وڃين روزانو روز مان ستن آسمان جي ملائڪن کي ۽ عرش جي ملائڪن کي ٻڌرائيندو آهيان، تنهنجي بلال جي گهمڻ جا آواز تنهنجي ٻڌم ته اهڙا نبي جا پروانا پيا آهن. راتيون به منهنجي بات ۾ ٿا گذارن. الذين يبيتون لربهم سجدا. وڏي آواز سان چيو سبحان الله. چوري ڪرڻ وارو الله جو نالو ڪڏهن چوري نه ڪيو. چوري ڪرڻ وارن جي ڪائي به قرآن شريف ۾ نيڪي ڪانهي. روڊ بلاڪ ڪري ڌاڙن هڻڻ وارو مان ميل ٿي هڻو الله جو نانء کڻي. ڌاڙا نه هڻو، ڌاڙي هڻڻ وارن جي ڪا قرآن شريف ۾ نيڪي ڪانهي. عياشي ۾ رات گذارڻ وارو، شراب ۾، ڪبابن ۽ زنائن ۾، الله جو نالو تو عياشي ۾ راتيون نه وڃايو. ڪهڙي قرآن ۾ ڪا به رات عياشي ۾ وڃائڻ واري جي نيڪي ڪانهي. سازن ۽ گانن ۽ راڳن ۾. راتيون وڃائڻ وارو، مان مير ٿو ڪيان 70 سال جو پوڙهو، الله جو نانء بي جان، راتين جون راتيون راڳن ۽ سازن ۾ نه وڃايو، ڪا به هن قرآن مجيد ۾ رات ساز ۽ گاني ۾ وڃائڻ واري جي نيڪي ناهي، جي نيڪي آ ته انهن جي آ جيڪي سڄي رات نماز ۾ ٿا گذارن، سڄي رات رڪوع ڪندي ٿا گذارن. سڄي رات سجدي ۾ ٿا گذارن، سڄي رات ان رحمت ۽ برڪت واري قرآن جي تلاوت ۽ فهم ۾ ٿا گذارن. پڙهو ته قرآن شريف، ڇا ٿو قرآن فرمائي؟ بلند آواز سان صلوات شريف پڙهو. اللهم صل علي سيدنا محمد وآله وصحابه وبارك وسلم. فرمايو الذين يبيتون لربهم ها سائين الذين يبيتون لربهم سجدا وقياما. منهنجي مٺڙي اما، واهي آ منهنجي عزت واري اما، واهي آ منهنجي مان واري اما، واهي آ منهنجي پردي واري اما، امام حسن سائين جي اما، امام حسين سائين جي اما. واهه جو رحمت ۽ برڪت واري قرآن شريف جو تو حق ادا ڪيو جيڪا عالمياڻي به هئي حافظياڻي به هئي هڪ ئي رات ۾ ٻن رڪعتن ۾ ختم قرآن جو پورو ڪرڻ واري هئي ته مان جنت خاتون زندگي مبارڪ جي راتن مان ڪا رات منهنجي مرد اهڙي گذرندي هئي الذين يبيتون لربهم سجدا. ڏاڍيائين نٿا سبحان الله سبحان الله ڄڻ چئو ئي نٿا. ميرا نون مايو آ مک تان جو تو آ فضل مان کي ڪرڻا آهن او باقي تهان ٿا ڏيو الائي ڪاٿي ڪاٿي پڄڻو آ. ائين ماڻهو يعني توهان وانگي دائود تي چڱي ريت آسمان ويٺا آهن ظالم بيٺا آهن. دعا آهي ته الله هيء منهنجي حاضري قبول فرمائي. فاصمد الذين يبيتون لربهم سجدا. پڙهڻ جو سجدا وقياما. پهرين پهرين منزل ٻارن جي لاء اما مٺي جي حج آ. حج. وڏي آواز سان چيو ته پهريون مدرسو اولاد جي لاء اما جي حج. واهه جو اما جمدي خاتون پنهنجي هنج ۾ ٻچن کي تربيت ڏني. واهه جو منهنجي اما مٺي ڪلما سيکاريا. واهه جو مٺو ڳالهائڻ سيکاريو. واهه جو منهنجي عزت واري اما، مان واري اما، پردي واري اما، عالمياڻي اما، نمازڻ اما. حافظياڻي اما جنت خاتون اٺن سالن جي عمر کان اڳ ۾ اڳ ۾ پنهنجا ٻچڙا ٻئي پنهنجي پنهنجي عرف ۾ هن رحمت ۽ نورانيت واري قرآن شريف جا حافظ بڻائي ڇڏيا. هي امامن جي خون جو نتيجو ٿيو. رت جا درياء پار ڪري هي امانت تان وٽ دين جي، اسلام جي، ڪلمي جي، قرآن شريف جي پهتي آهي. خبردار ٿيو ۽ توهان جي ڪمزور هجڻ جي ڪري ڪچي جي ڀنگياڻي پنجاب ويٺي نبي سائين جي گستاخي ٿي ڪري. سلمان رشدي بي حيائي ٿو ڪري ڪتاب لکي. وڏو ظلم. جن مارڪ وارا نبي سائين جا بت ۽ خاڪا ٿا ٺاهن. ايمان وارؤ پاڻ سنڀالي وڃو. وڏي آواز سان چئو سڀئي اڄ ۽ سڀئي چئو، اسان جو مال، اسان جا ٻچا، اسان جو سر، اسان جي جان امام الانبياء جي عزت ۽ عصمت تان قربان. نعري تڪبير نعري تڪبير شان مصطفيٰ عظمت مصطفيٰ شان صحابه شان اهل بيت شان اولياء الله. الله جي ذات جو قسم آ اسان جي جان امام الانبياء جي ناموس ۽ عزت ۽ شان تي قربان. اسان لاء ڪهڙو ضروري آ اسان ڇا آهيون؟ اسان کان وڌيڪ سونهن ڀريا، اسان کان وڌيڪ عزت وارا، مان وارا حضور کان قربان ٿيا. امير حمزي سائين جهڙو قربان ٿيو، حضرت امام حسين سائين جهڙو قربان ٿيو. صدقو وڃان مان امام حسين سائين جي شان تون. ڪا جهجهڪ نه آئي، ڪا ڪمزوري نه آئي. چار ڏينهن چار راتيون ستين تاريخ کان وٺي ڪربلا ۾ پهتل ڏهين تاريخ جو شهيد ٿئي. سائين پاڻي پيارين، ماني پي کارائين، پويون وقت ٿي جي مان کي ماني جي ضرورت ناهي، پاڻي جي ضرورت ناهي، پري هٽو مان نبي جي دين تون قربان ٿيڻ آيو آهيان، مان کي پري هٽو ڇڏيو. هلو ڀلي پاڻي مان جنت جو وڃي پيئندس، يا ڪي نهريون پيون وهن. فيهما عينان تجريان. ڇا ٿو اهي؟ کيرن جون، ماکين جون، شربتن جون. شراب جو لفظ نه چئو، ڪو ته ماڻهو چوندو اتي به شراب هوندو. نه نه خواب ۾ هوندو آهي شراب، بس شراب جي معنيٰ پاڻي. ڏيڻ واري شيء. قرآن پاڪ جي معنيٰ سنڀالي ڪجي. پيئڻ واري شيء، مشروبات. جواب ڪڍو آيا جنت ۾. شراب هت به حرام آهي هت به حرام آهي. شراب نفس عقل کي وڃائيندو آهي. عقل نه ويندو به سڄڻ تن جو جو عقل سالم هوندو هتي به اهي سياڻا ته هتي به اهي سياڻا. قال فيهما عينان تجريان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تڪذبان. مان وڃي بهشت جا کير پيئندس، وڃي بهشت جون ماکين جون ننديون استعمال ڪندس، توهان عذابن جو پاڻي مان نه پيئندس. ڪڍايو پاڻي کي. امام حسين ٿو فرمائي، پري ٿيو. رضي الله تعالٰي عنه صدقو وڃان مان امام حسين جي مٺي جواب تي. وڏي آواز سان چيو بهادرن جا ٻچا به بهادر. وڏي آواز سان چيو شيرن جا پٽ به شير. جي حضرت علي سائين شير ببر هو. ته امام حسن حسين وهابي وڏي آواز سان چيو گهٽ نه ها. شير جا پٽڙا به شير ها. ابو! پاڻي ماني، پاڻي ماني، ڇا ڪندس؟ مان اوڏهين ٿو وڃان جاڏي جنت ۾ نديون ۽ نهريون پيون وهن، مڌ، شربت ۽ کير ۽ ماکين جون. هي پاڻي ڪاڏي ڪيان؟ فيهما من ڪل فاڪهة زوجان فبأي آلاء ربڪما تڪذبان. جو معني نه کپي پاڻي، نه کپن ميوا، نه کپن ماني. مان کي بهشت وڃڻو آهي، وڃي پيئندس به اتي، کائيندس به اتي. پوء ڇا ٿئي؟ اڌو پنج منٽ پري ته مان پنهنجي سائين جو سجدو ڪري وٺان، جنهن سائين مان کي امام الانبياء جي رحمت وارا ڪلها نصيب ڪيا ها، جنهن مان کي جنت خاتون جهڙي اما ڏني هئي، جنهن مان کي علي المرتضيٰ جهڙو بابو ڏنو هو. پري ٿيو ته مان انهيء جو سجدو ڪري وٺان، نماز پڙهي وٺان، اسان جي زندگيء جون نمازون وڏي آواز سان چيو ته حضرت امام حسين جي انهيء ڪربلا واري سجدي تون قربان. اسان جي پوري حياتيء جي نمازن ۾ ايڏو ثواب ناهي جيڏو امام حسين سين جي انهيء هڪ سجدي جو ثواب آهي. اسان وٽ وڏي عزت آهي انهن ڀلارن پيارن جي. جن خون جا درياء وهائي ههڙي نعمت قرآن شريف جي اسان جي لاء پرتي ڇڏي. جنهن جو هي مولانا، جنهن جو هي مولانا، جنهن جو هي مولانا. گڏ ويٺو هو مولوي صاحب، جنهن تي درخت هو عالم سڳورو، جنهن تي درخت هو واعظي آ. اهو قرآن جو نور انهي خون جي ننگن ڀلارن جو صدقو توهان اسان تائين نه پهتو آ. مهرباني ڪري پاڻ سنڀالي وڃو. اڄ ارادو ڪيو ته ٻچن کي دين جو علم پڙهائينداسين. اڄ ارادو ڪيو تبليغ جماعت وارو ته انشاء الله تعالي پنهنجي اولاد کي حافظ ڪنداسين. انشاء الله تعالي پنهنجي اولاد کي هن رحمت ۽ برڪت واري قرآن شريف جو عالم ڪنداسين. اي منهنجا عزيزو! هڪ حافظ جو صدقو ڏهه ماڻهو توهان جي گهراڻي جا قيامت ڏينهن بهشت ۾ ويندا منهنجي رسول مون کي فرمايو. ۽ هڪڙي عالم جو صدقو 70 ماڻهو توهان جي گهراڻي جا بهشت ۾ ويندا هڪڙي عالم جو صدقو قيامت ڏينهن. توهان کي جي پاڻ کي بهشت ۾ وڃڻو آ، اهل عيال بهشتي بڻائڻو اٿو ته اڄ حسرت سائين وعدو ڪيو ته گهرن ۾ ٻچڙا عالم ۽ حافظ ڪرڻ جي ڪوشش ڪنداسين. وعدو ته مان نه ٿو وٺان، متان نه پورو ڪري سگهو پر انشاء الله ڪوشش ڪنداسين. وعدو وٺندو ڪير ڇا مطلب ئي پيو رکندو مولوي صاحب ساڙي ويو. ڇا کائي ڇا کان ٿو بڻايان. اڄ ارادو ٿو توهان کان پڇان جو انشاء الله تعاليٰ ڪوشش ڪنداسين ته ٻچڙا اسان جا عالم ڪوشش ڪنداسين ته ٻچڙا اسان جا حافظ جو وڏو اعزاز آ انهي توهان جو جو دنيا توهان کي مبارڪ ڏين فلاڻا اڄ تنهنجي پٽ جي دستار ڪري ٿي ها اهو وڏو اعزاز آ جو دنيا سڏ ڪري توکي ڏي فلاڻا اڄ تنهنجي پٽ جي عالم هجڻ جي دستار ڪري. اڄ هي بزرگ عالم ئي آهن تنهنجي ٻچڙي جي حافظ بڻائڻ جي لاء، تنهنجي ٻچڙي جي عالم بڻائڻ جي لاء. هن کان مٿي ٻيو ڪهڙو اعزاز آ؟ نبي سائين فرمايو، يا العلماء ڪو منهنجو واس، ڪو تنهنجو واس، ڪو ابي جو واس، ڪو ڏاڏي جو واس، ڪو ناني جو واس، ڪو ڀوتار جو، ڪو مير صاحب جو، ڪو ڪنهن جو واس، سڀ جا ٻيا جو قرآن شريف جا عالم هڪ وقت اهي هزار نبين سميت نورن جي سردار، نارن جي سردار، خاڪن جي سردار، امام الانبياء سيدنا محمد مصطفيٰ جا به نائب هئا. سبحان الله. ۽ نبي سائين جا لفظ مبارڪ ته ٻڌو، ٻڌايان هڪ نه؟ نبي سائين جا لفظ مبارڪ ٻڌڻ لاء تيار آهيو؟ ڪهڙا ڪهڙا تيار هو؟ ته نبي سائين جا لفظ مبارڪ، جنهن جا هٿ مبارڪ، جنهن جا پير مبارڪ، جنهن جو پيراهه مبارڪ، ٻيو جنهن جو رومال مبارڪ، وڏي آواز سان چيو جنهن جي دستار مبارڪ، ٻيو جنهن جا وار مبارڪ، جنهن جي نظر مبارڪ، جنهن جا ڪن مبارڪ، وڏي آواز سان چيو جيڪا معراج تي پائي ويو اها جتي مبارڪ. جنهن مٺي رسول جي جتي به مبارڪ آ ته ان جا لفظ به مبارڪ. نبي سائين جي زبان مبارڪ مان مٺا لفظ مبارڪ ٿا نڪرن. خيرڪم من تعلم القرآن وعلمه. ڏاڍا وڏيرا به ڀلا آهن، ڏاڍا جاگيردار به ڀلا آهن. الله تعاليٰ جي نبيء فرمايو، ڏاڍا ڪامورا به ڀلا، ڏاڍا مير صاحب به ڀلا، ڏاڍا سردار به ڀلا، ڏاڍا جناب والا مسٽر ۽ خان صاحب ۽ خان بهادر به ڀلا، پر مان رسول ٿو فرمايان، نبي ٿو فرمايان، رهنما ۽ رهبر ۽ توهان سڀني جو معشوق ۽ محبوب ٿو فرمايان. ڪهڙا ڪهڙا منهنجي نبيء کي محبوب ڪري ٿا مڃو؟ محبوبن جي ڳالهه مڃجي ڪي نه؟ جيڪي نه محبوب ڪندا آهن، اهي انگريز ته جهڪيا پيا هوندا. هڪ چري هڪڙي ڳائڻي شاهه راڳ ٺاهيو آهي. ڇا چوندا آهن؟ عاشق مجبور. چري ٺاهيو آهي راڳ، ماڻهو ڳائيندا ٿا وتن. هو پاڻ به چريو ٿيو هوندو ته ٻين کي به ائين ٿو سمجهي. اسان ڪنهن جا مجبور نه آهيون، سڀ مجبور هون ته امام الانبياء جي هٿ مجبور آهيون. ڪنهن ڇوري ۽ ڇوري جي هٿ مجبور نه ٿجو، ٻئي جهان برباد ٿي ويندو. ڪتن جا عاشق نه ٿجو، هاڻي مان هن آيت تي تاڙي پئجي. هڪ ڪتو هڪ ماڻهو هنج ۾ ڪيئي ويٺو هو، پر اهڙو ڀاڪر ۾ قابو ڪيئي ويٺو هو جو ڪتي کي به اهڙو ڀاڪر نه پاتو. ڪي ڪتن جا عاشق، ڪي بربرن جا عاشق، ڪي ڳوهن جا عاشق، ڪي نورن جا عاشق، ڪي وري ڏاند ڀڄائڻ وقت گوهي کٽي آيو ڏاند، پٽڪو لاهي ۽ ڏاند جي مٿي تي رکندو هي منهنجو ابو آهي. هي ڏاند جو عاشق. گوئرو، ڪتن جا عاشق، رڇن جا عاشق، سوئرن جا عاشق، هي توهان جا حال آهن. عاشق بڻجي ماڻهو ته الله مٺي جو بڻجي. جنهن جي عشق ۾ راتيون ننڊان ڦٽائن، منهنجو حضور ٿو فرمائي مان ڀي جاڳان ٿو. تنهن کي ٿو جاڳين جنهن هن مهل سڄو جهان ننڊ پيو آهي، هوڏانهن منهنجو الله ٿو جاڳي، هيڏانهن مان محمد ٿو جاڳان، هاڻي روح رها روحي ڪيو. رب فرمايو، فتهجد به نافلة لک عسيٰ ان يبعثک ربک مقاما محمودا. او راتين جي جاڳڻ وارا نبيء! اٿي عصر جي نماز پڙھ، تنهنجي جي صدقو مان مقام محمود وڏي ۾ وڏو، اوچي ۾ اوچو، سهڻي ۾ سهڻو جنت جو بنگلو توکي ڏيندومان، اهڙي جاء ئي ڪنهن کي نصيب نه ٿي هوندي نه ٿيندي جهڙي توکي جنت ۾ ڏيندومان. رات جي جاڳڻ جو فائدو، جاڳجي ته الله جي عشق ۾، ذڪر ۾، قرآن جي تلاوت ۽ نماز ۾، جاڳجي ته امام الانبياء جي عشق ۾، جاڳيا ويچارا صديق سائين وارا. جاڳيا ويچارا حضرت علي سائين وارا، جاڳيا ويچارا حضرت عمر سائين وارا، جاڳيا ويچارا عثمان سائين وارا، صدقو امان جي شان تون، جن کي علي سائين ماکيء جا شربت پياري، ڪچا گهرائي زيارت ڪرائيندو هو، جن جي ڪڍ نمازان پڙهين، جن جي ڪڍ جمعا پڙهين، جن جي ڪڍ علي سائين عيدان پڙهيون. اڳ ۾ هيء ڳالهه مڃو. ته جيڪي قرآن شريف ۾ لکيل آ سو سڀ سچ لکيل آ. ڪهڙا ڪهڙا ٿا چئو سچ لکيل آ؟ هن قرآن مجيد ۾ حضرت علي جي سخاوت جي نيڪي لکيل آ. ڪهڙي خدا جي سخاوت جي؟ هن قرآن مجيد ۾ علي سائين جي نماز جي نيڪي. هن قرآن مجيد ۾ علي سائين جي دليري ۽ بهادري جي نيڪي مڃو ٿا. فرمايو ته يطعمون الطعام علي حبه مسڪينا ويتيما واسيرا. اها ڪنهن جي نيڪي آهي؟ هن ڪنهن جي آهي؟ هن جي. شير خدا. تراهم رڪعا سجدا يبتغون فضلا من الله. اها ڪنهن جي نيڪي آهي؟ ڪڏهن جو قرآن مجيد ۾ فرمائي ولم يخش الا الله.